السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جیڑھے اڄ کل حالات ہن دوستو، تہاݙے سامݨے ہن، ہر پاسے قتل و غارت دا بازار گرم ہے۔ ساݙے کول اتھاں تحصیل منکیرے دے وچ ہک پولٹری فارم ہے۔ اتھاں ݙو بندے ملازمت کریندے ہن، ہک سیکورٹی گارڈ ہے تے ہک پولٹری فارم دا ملازم ہے۔ کہیں ڳالھ توں تھوڑی توں توں میں میں تھئی ہے، تلخ کلامی تھئی ہے۔ سیکورٹی گارڈ کول اسلحہ ہئی، اس بلٹ ماریا تے اس کوں فائر مار کے تے 18 سالاں دا جوان ہئی، اس کوں مار ݙتس۔ اے عدم برداشت ہے، اے غصے دی کیفیت ہے، اساں کنٹرول نہیں کر سڳدے پئے۔ ہݨ میں کل ہک ویڈیو بݨائی ہئی، تساں ݙٹھی ہوسی کہ جیڑھے ݙو بھرا آپس وچ لڑن تے ہک بھرا قتل تھی ڳئے۔ اس دی ہک نویں اپڈیٹ سامݨے آئی ہے۔ اے ساݙے صحافی ہن، مایہ ناز صحافی ہن، ملک شاہد اعوان صاحب، انہاں اے خبر بریک کیتی ہے کہ جیڑھا اے شان ناں دا بندہ جئیں اپݨے بھرا جروار علی کوں، اپݨا او سوری، ناں دے جرار علی کوں جئیں مارا ہے، تاں اس the reason کیا ہے؟ او ریزن اے ݙسیے کہ انہاں دا کوئی پیپ دا رولا ہئی، اے پاݨی والا پیپ ہوندا نا، پلاسٹک والا پیپ پیا ہئی۔ تے جیڑھا شان ہے نا، انہاں دا ہک ٻیا بھرا ہے، اس دا ناں ہے مستان۔ مستان آکھیا اپݨے نوکر کوں، یار، اے پیپ جیڑھا پیا نا، اسے ٹوٹا اتنا، میں ٹوٹا کپ ݙے۔ اس ٹوٹا کپ ݙتے پیپ دا۔ ہݨ اس جیڑھا نا، جیڑھا شان ہئی، او تاں غصے چ آ ڳئے، بھئی تیں پیپ کپا کیوں ہے؟ اوں آکھیا، یار، کتھی ڳئی ہے تاں پیپ۔ وت جیڑھے انہاں دے بھرا ہے جرار علی، او وچ ہے، اس آکھیا، یار، مسئلہ کیا ہے؟ بھئی اے مسئلہ ہے۔ اوں آکھیا، یار، اے کوئی ڳالھ ہی ہے، چوکھا پیپ ہے، بھال اس، میں تیکوں نواں پیپ گھن ݙینا۔ او بازار ڳئے، نواں پورا بنڈل پیپ دا گھن کے اپݨے بھرا شان کوں ݙتس، بھئی ہاں، اے پیپ ہیوی۔ رولا ختم ہووݨا چاہیدا ہئی، لیکن اے رولا ختم نہیں تھیا۔ انہاں دی وت ہی اوہا توں تکرار ہئی۔ اس توں بعد جیڑھا نا، اس پستول کڈھ گھدا ہے۔ اے جرار علی اس کوں بچاوݨ واسطے اڳوں آئے، ایکوں فائر لڳ ڳئے۔ اے شودا لڳا ڳئے۔ ڳالھ اے ہے کہ اے پیپ دا تاں بہانہ ہئی، لیکن اصل جیڑھا انہاں دا تنازعہ ہئی نا، جیڑھا انہاں دا 4 کنال دا پلاٹ پیا نا پٹرول پمپ والا، اصل تنازعہ او ہئی۔ اے صرف بہانہ ڳولیندے کھڑوتے نے بھئی کیڑھے بہانے دے نال جیڑھا ہے ڳالھ تھیوے تے اساں جیڑھا نا کم کوں چھکوں۔ اصل تنازعہ اے او ہئی۔ ساݙے حالات کیوں نہیں بدلدے پئے؟ اساں دین کول ٻہوں دور ہٹدے ویندے ہیں۔ ہݨ اے شاید تساں سوشل میڈیا تے ݙٹھا ہووے، اے چار پنج ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے۔ ساݙے کول ہک نور پور تھل، تحصیل خوشاب دی، اس دا ہک علاقہ ہے رنگ پور بگھور۔ اتھوں دا ہک بندہ جیندا ناں عرفان ہے، او ہک مکان دے وچ ٻیٹھا ہے، ٻئے خسرے ٻیٹھن تے ٻئے ایندے ہک دوست ہی ٻیٹھن۔ اتھاں اے اقرار و تکرار کریندے پئن جی۔ ہݨ ہک اتھاں ٻیا خسرا ٻیٹھا ہے جیندا ناں ہے کشمالا۔ او آہدن، ہاں بھئی تیرے نال معاہدہ، تیرا نکاح کریندے پئے ہیں۔ بھئی اگر کشمالا تیکوں چھڑیسی تاں 2 لکھ روپیہ ݙیسی، جے توں کشمالا کوں چھڑیسیں تاں 5 لکھ روپیہ ݙیسیں۔ اے معاہدہ تھیندا پئے۔ وچ ناں ہی چا کے آکھا ویندا پئے رنگ پور بگھور دا۔ حالانکہ او جیڑھا عرفان ناں دا بندہ ہے، او رنگ پور بگھور دا ہے ہی نہیں، او چن شہر دے راہوݨ والا ہے۔ رنگ پور بگھور کوں کیوں بدنام کیتا ویندا پئے؟ لوک کیا آکھسن یار، بھئی رنگ پور بگھور دے بندے ایہو جہے ہن۔ رنگ پور تاں بڑا سلجھے ہوئے لوک رہندے ہن، بڑا سلجھا ہویا علاقہ ہے یار۔ اس توں بعد عرفان دی تردید آئی ہے کہ نہیں، جے سمیلے تے میندے پیسے تے اے گپ شپ لڳی ہے۔ او یار، اینی گپ شپ ہوندی ہے کہ خسراں دے نال تساں ٻہہ کے روٹی کھاؤ، اتھاں تساں عہد و پیمان کرو ہک ٻئے دے نال۔ اے دین کول دوری ہے نا، ساکوں سزا تاں ملݨی ہے۔ یقین کرو، اس ویڈیو کوں ݙیکھ کے سر شرم نال جھک ڳئے۔ سارے علاقے دیاں خواتین جیڑھے او ویڈیو ݙیکھسن، انہاں تے کے تاثرات ہوسن؟ یا اے عرفان ناں دا جیڑھا بندہ ہے، اس دے گھر آلیاں، بھرا، بھیݨیں، والدہ، ماسیاں، پھپھیاں، جیڑھے او ویڈیو ݙیکھسن، انہاں دا کے تاثرات ہوسی بھئی ساݙا جیڑھا اے بندہ ہے، اے اس کیٹیگری دا ہے؟ اگر او شادی شدہ ہے تاں اوندی بیوی کوں کے فیل تھیسی بھئی میݙا گھر آلا جیڑھا ہے، او اس کردار دا مالک ہے؟ اگر ایندے ٻچے ہن، تاں اوندے ٻچے کیا آکھسن، ساݙا پیو ایہو جیہاں ہے؟ جیڑھا ویڈیو ݙیکھسی، اوندے ٻچاں کوں طعنے نہ مریسی؟ یار، کوئی انسان دے وچ شعور ہووݨا چاہیدا ہے۔ یقین کرو، میں چند شہر دے جیڑھے برگزیدہ بندے ہن، جیڑھے وݙے بندے ہن، میݙی انہاں کول گزارش ہے کہ اے جیہے بندے دی سرزنش لازمی کرو۔ تے ساݙی اداراں کول وی اے ساݙی گزارش ہے کہ اے جیہی ویڈیو جیڑھے سوشل میڈیا دے اتے آوے تاں اے جیہے بنداں کوں فوراً انہاں تے ایف I R ہووݨی چاہیدی ہے۔ فحاشی پھیلاوݨ دے زمرے دے وچ آندا ہے نا کہ ہک ہجڑے دے سامݨے عہد و پیمان، ٻیا ہجڑا کریندا ٻیٹھے، یار دوست وچ ٻیٹھن، معاہدے تھیندے پئن۔ اے غلط طریقہ ہے نا۔ کیا ادارے اتھاں خاموش رہوݨے چاہیدے؟ بالکل نہیں رہوݨے چاہیدے۔ اداراں دا حق بݨدا ہے کہ اے جیہے بنداں کوں قرار واقعی سزا ݙیوے۔ ہݨ وت آہدن جی، خسراں کوں جیڑھا نا پشاور آلے رہوݨ نہیں ݙیندے، پشاور آلے مریندن۔ ایہا وجہ ہے۔ ہݨ ہی میں سوشل میڈیا تے ݙیہدا پیاں بھئی ہک او اتھاں خسرا موئے، اوندا جنازہ کوئی نہیں پڑھدا۔ راتی سݨا ایویں اسے بھئی کہیں کوں پیسے ݙے کے تے چوری جنازہ اس دا کرایا نے۔ تے ہجڑاں کوں چاہیدا بھئی اگر تہاکوں اللہ پاک ایجھیاں بݨائے تے تساں معاشرے دے وچ فحاشی تے نہ پھیلاؤ نا۔ تساں اے جیڑھا کم کریندے پئے وے، اے وی تے نہ کرو نا۔ کتنے سارے نوجوان، یقین کرو بھئی، انہاں خسراں کوں ݙیکھ کے اپݨی، یقین کرو، جنس تبدیل کراوݨ دے چکر وچ۔ اگر اے انسان بݨ کے رہون معاشرے دے وچ، گورنمنٹ انہاں کتنیاں سہولتاں ݙتیاں، شناختی کارڈ انہاں دا بݨدا پئے، نوکریاں انہاں کوں ملدیاں پئن، ہر سہولت انہاں کوں ملدی پئی ہے، تے وت وی اے اگر معاشرے دے وچ گند پھیلاون تے قرار واقعی سزا دے مستحق ہن، انہاں کوں سزا ملݨی چاہیدی ہے۔ تے ساکوں اپݨے گریبان دے وچ وی جھانکݨا چاہیدا ہے۔ سارا قصور انہاں خسراں دا نہیں، ساݙا وی تاں ہے نا، جیڑھے اساں ݙیہدے ٻیٹھے ہیں، جیڑھے اساں انہاں نال معاہدے کریندے ٻیٹھے ہیں۔ ساݙا ضمیر ہی تاں ساکوں ملامت کرݨا چاہیدا ہے نا۔ ساݙا جتنا انہاں دا قصور ہے، اتنے ذمہ وار ہیں، ساݙا وی اتنا قصور ہے۔ جی دوستو، اے ہاں دی ہوا اڑی میں جیڑھی کڈھی ہے۔ تے باقی اللہ پاک مہربانی کرے، اللہ پاک رحم کرے۔ کل وت ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔